أنا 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 شركة وحه وكامين يوفري وسيرك وسارة دكاشان دكا واحد نوعين وضد كين الله حساب تمو أي هيد وضد كي هيد إن الحرق وحبسك وكتيران because إذا كي قرن كي جمهورية سومال لان رجع وقامه وكم قيه ولا بروكي يا كم في هذه استمر كي دباتوك عن كنا دعم تعلميتي كو يدل جا كو دباتوي ككو كو دع يوم ما تكش قيا يوم كسيستم قيا عسكر تي إذا ما تكب قيا ده أيا بارش الله بح كو استمر كا دعوني كعين كاسميني sanad bay la ino qabtay gudigi maadaratay heshiiska kasoo saaray maxaa leeyahay aridi doorashooyinku sanad buu idin qabtay soo shaqaysta leeyahay wasiiradii qaar bari bay balaay ka baabulayaan qaarna boor ma loo diray kuwa kalena seelac ba loo diray muddo kordhin baa la doonayaa dalkeenuna maanta heer Soomaaliland ma la hadlaya waxa uu ku badbaadayaa wax weyn waa in doorashadu ay ku dhacdo waqtiga lagu talagalay weey waxa jaleey saakeena laba qodob aan dul istaago muhiimahan qodobka koowaad waa xaalad ka soo cusboonaatay maadaartay gobolka awdur shir ayaa ka dhacay gobolka sanad shirkaas oo qodobo la soo saaray runtii aan u arkayay in dadka magacooga lagu hadlay iyo duqeyda magacooga lagu hadlay maadaartay ka meeqaam uu siiyey oo ahaa mid xukuumadaysan mid wasaaradda gaashaandhigu ay qortay أفر لا أفر لا تساعده كجوران ووح منطقة يعقل عادي جاك هو سيوي يعني تتصفر أو صعنة يا أو مرة يحول وتوس أو ما دركت هي أنت ود حي سهر جيسي بور موقع الصعدة أيانا أفر لا تساعده كجيون كريم ما دركت هي يعني هل كا صعدة دد مود تجينا أفر لا تساعده قبو وعقل جد تكين حكموي شركة وح هجامين يوفري وسيرك وسارة دكاشان دكا waxay noogeen wadadkiin la xisaabtamo ay ahayd wadadkii ahayd in la xiro oo xabsi ku jireen because ciidankii qaranka jamhuuriyadda Soomaaliland ragga uu gacmaha ku maqan yahay buu la barwakay ayuu haa la barwakay labadii bilood oo dambeeyay waftiga madaxtooyada laga diray seelac loo diray wafti kalena madaxtooyada laga diray wax buurma loo diray waa maqasheen iyadoo warbaahinta ay wasiirada kasoo jeeda goboladaas ay ka hadlayeen ay leeyihiin dhibaato buurma ka jirta walaalayaal waxa weeyaan dalkayaan la burburinin dalkayaan ee wadanka buurma waxa la geliyay maxaa la yiraahdaa waxaan saddex calaamadood oo UN isticmaasho mid white time midna huruud time midna red time huruudda waxa la geliyaa marka la geliyaa marka meeli oo ciidan xabad ka socoto ama marka xabad la soo fadhiyo miyaa maqashin meel kamida buurma meel kamida awdal oo xabad ka socota miyaa maqashay maya miyaad maqashay meel score fadhiyo maya waxaynu kaliya tan ka maqleynay dood dacaynkaas wasiirada iyo madaxda xukuumadda oo kuwa boorma loo diray waliba lama madaxweyne ku xigeen oo isbarbar socda weey mid waa madaxweyne ku xigeenkeenu doorano waa Cabdiraxmaan Cabdilaahi Ismaaciil Siiley midna waa mid madaxweyne uu doortu siiyay legitimacy iyo sareyn uu siiyo waa wasiir saajin weey conflict ba shirka dhexdooda iyo markay dadka la shariyaan yaa toos u muuqda go'aankoodu iyagu wuxuu noqday qolada go'aankoodu wuxuu noqday in la yiraahdo maayarkii maayarku xigee ka la bedelo dagaalkii la sheegayay dhibaatadii la sheegayay dadkii cadawga ku ahaa Soomaaliya la sheegayay meelna waa laga anaga qolada xildhibaanadii doortay ba magaaladii dadkii baan noogni meel la bedel jiray ma jirto ugaaska oo aad ugu yidin in la fiisa loo sigay oo la diri gaaray maalintii Koryacool anigu 8 saacadood baan xidhnaa maalintaa intaan ugaaska soo salaamo halkaa lagu celiyo xuduudka ayaa in ahma tiirka halka jooga gaari igu dul xidho shabagli ku dul xidhaa shabagli ayaa ku dul xidhaa shanti galabnimo leegi sii daay shabagli ninkaa ugaaskeen waxba sameeynin ee halka maanta la leeyahay kaalay shalay baa laga celinay dawladdeenu ma shalay waa la dhimisa maanta waa la tahay
كيبا هذا أنت ألقى لوجو تشهد من تحت هذا ليدي نما كافر أنت لفرين ليدي أما وجاس كي قصب كوك هنا أما حيل كسوق هذا وجاس كي مزيرة دورت يا دورت غير باتورت نما وجب هذا تي تعلم أن ما نتو وجاس كل ل ليريني غير هذا لودن حق بيت because قف كي مقعد شريبة مح حبل الله دع وحى هذا الحكومة ده هذا وجاس كي ليه يستدونس أنا أبغى شيء يقول على تنمو يرى لجلين يدد عن تدك حبت الله دعاء شالي لودري أنا هني كوب سيرة أنا هين إن لودري أبي وأنو تعلنا يوجس كونو دلك كش غيو وأنو تعلنا يوجس كونو نبت كش غيو وأنو تعلنا ينو ولا تنمو ذي يود تيرك ومدن إنه كش غيو يوجس جد أن كي هين بالله مري جد أن كي هين أي الله مري تمي كيني كران قف حرة ودلك كاتسلي يجي علسان هم يمكن مركي تلفون هذا كلام نقول دلك كاتسلي يجي علسان حبت يحوج يجي علسان ولا يلمون هين بوش نما كاودي عشان واحد كله مدري واحد اللي الوقت جي بعد الماضي سنة بيا الله ينوقف تقول تجي ما دريت شيء كقصص صار محل هذا ريت دور شو يقول سنة بيا دي قبت صار شخص استعلي وسيري دي قاربري بيا بلاي كه بقول يان قارن بور ما لودري هو كان سيل عبر لودري مدو كرني بين الدنيا دل كي نونا مات غير سومال هذا ما الله ليه وحو كبت بادي يا وحويان وان دور شدو اي كل عضو وقت قال الله وتعالى وي وين سبدل أوي مادو هدو سبدل مادو الله قد يا إنه شنتي سنة إنه دافتي كود هاللينا إنه لو قد كدون أن كود هذا اللون بده حتو يدي إنه وركون أحسن وركي كسو بيحترق كسو بحان وحنا مسنا إنه بوكسن دونه وحنا مسنا إنه وحنا نقول ما إنه دبسو عشان دونه إنه قول نبت يجوا على النمو كسو عشان إذا قل هذا سي بور ما الله تري وكسو هلا لين وحدوني إنت ما قاعد الله سمعيو طبعاً أمر الله واتن قفوا يا ودلو كان ذي كشري وأنا عيد الميلة كان ذي نيد هذين وانت قال لهم إن هي ميلة حبت ما كل ذي نيد هذين أنا يجري أو قربه وقاس كف تعود بس كف دي وقاس كيل قاعد يسين وتجي لأنك حبت الله داعي وحليني نافك الله قبته أمدة هم حرام بدوسك تينو عرض حق بولي وتجي إنت هسال لك دقي بلايو مقالة بورة ما كده رول بوس وارني ورم أنا قب محمد أبي وحلي بأن ذو ذي أيان ربي وردتك وحي هستان إن أنا تبوا ببر تقول إذا أنت هينا أنا قب ملهين دل عن سومال لنا هينا ملهين عد كلا عن ركاق بلا إن ما دركتي إن أي كدو شو ما دركتي إن وذا شرك إيه وحوض الهاشا ومتن خليك مني تدك إن وحدونا أو إذا ذا كراسة بربا نجم غير حق بولي markay taayir ahdan noqon maayaan di cadawga Soomaalina ku noqon maayaan dadka arin dadka lagu kala fogaay ku noqon maayaan laakiin xukuumad doonaysa muddo kordhin oo rabta baaqiga dalka inta hareeray baabiiso ayaa shaqada qabanaysa wasiirka Gashaandhig lix bilood buu fadhiyay en sol area iyo alkii joogay waakiin la hadli jiray oran jiray maal dhowbaanu qab ka siinayna maal dhowbaanu qabanayna maal dhowbaanu garow qabanayna garowadii ma waxay noqotay en oog bay noqotay إلا محكمة ذيها، لقي كوي إلا محكمة ذي لها، أيها دنا الله درسيل عشر سوق بتوري، لما بيراده ولا لو وده دكان أو تبوت وده يلا، أو توبية وده يلا، وهالكم وده يلا، أفرات الساعة كجور، حلا الساعة وأكرك فدية، أرضو عيدا كحسو بلا أفرات الساعة كصور ردت كشيء سد هذا ودلي، هذا ودلي أرضو أفرات الساعة كصور، ما كرر كروين أنا بتجي، بيري بويسكو يلوي. اسمنا اللي هي قرات كي يجنديه عيسى وأركاس كصباحي لكن أركع كرمسا ودت سياسينا وأقل كم تحت ويدها الجيش اللي جاب أبولي أيام خذ قط لا لا بيلو خي يقول ذي كنا ساكليس ولا ليال ده خدباته كفلان ما تو قبا إن تعلاتك فلان وقبا وحنا ذي الله إذا كمير قبا إذا كمير قب كي نكو شو معلم أنا كعب كيست كوب inaad qaraar ay habeenki soo qorqoran inaad maalintii akhriya leedii daal leedii ka dhacriyo waxaas wax meeqaamkiina ma aha wax sharaftiina ma aha dibaatada eeriyada laga hadlayay ka dhacaysa wasiilaha lagu yeeriyay weey markaad Hargeysa iyo Jabuuti aragtay waxa u dhowdahay magaalada Jabuuti dibaatada halka ka qaraxda Jabuuti way gaaraysa madaxweynaha jamhuuriyadda Jabuuti ee ka naftiga ay marna furudag banna waxa la war anaga waxba naga siye idinku xaqiina bal tala caafimaad qabta iyo miir qab ka baaro dadka walaalaha fidnada la kala dhaxdhigayo waxaan ilaahay dhin ciina ka joogsada
وانا دانتان ما تدين عينك تشوك سدوا ما دركتي إن أنا دبعت كلاك أكاد عبارة بانك جبنية أيان ذكوا إني ذيك أنا دتك تقيدة أيام بذكر كيام ما راح ذكر سوتي دك بالك وحلها أمدك حشودا أبارو أبار هلن قارو كده بيساميين كوا الدولة عن هيسو كوا بريس دعي لوك يعني وحصودا دبعت كل دانتان أو أن حق إلهي هاي با مقالوا يك سومن لاردن لاردن تا وحلاردن تا كسر وحلاردن تا أوبريس كاني وحلاردن تا الدولان أي بارسيت مولع كاني وحلاردن تا أكسجين لان وحلاردن تا عنتهم لاردن تا وححوالا يا عيو دت كين صوب غداليهن ورم داعون بايدن هيا إليهن داعون بايدن هيا وحنون ندي هيدنا دت كقبلنا وحنون ندي هيدنا نمد هيدا كوالتي كنترول يكوس الحساب تكو أي شقذا كقطان بهت وهرجوك ستين يهرجوك ستين كاسابة دي بشوكو فلان إيه حبادة كده أيان لنا كاسوا قطب قطب كلابات شركة كده عي برعو أدبان بوغادينية إن سومالد واحد ترادا قابي ولي باو تريي وغاس كميدا وغاسي دي إن قبل كايغا يو كورس توسيقاني كيسو دورتي أيها واحد جرتي الله يوني ما يدرن هذا دفتر سياسي مرك قربا أيا ميت قرات مع لقطة ما أنت ولا ليال وقتي نو علاد بالك كتير تقال مدة بدأ سعودي تدك قبل كسول كسول شيء ذا حلاه خلي تولانو محمد بالك ما كان يو حلا هلا قد ده يو قرع تانك يو قريه اللي دميني يو يدك مساكين تقول قال الله دعيو ده سومالي ذو فاعتبروا يا أولي الأبصار ما بلبع حتى هذه الشلي تولى النكابين إن الله يور كده حتى عندنا ما تقاضتين أنت صوص عطاد قرية الرجال نبض عندنا عقف جلسو أو تب جلسو أو تجلسو هذا ما حاط عمرك وحنا رجسو وحنا إن ما أنت واحد إن إذا كده بعتد ذكو قيد وقت كرنا نسيان كرنا كيل ذاك اللي دميو يجوري لو هر يرهر نبض الله قال وقرنا نسيان بعتد إلى ذا شلي وحنا نريدين كل النحوي حق بهت ما أنت أنا حق بيتها إن أنا ذن رهضو ورجعتي إن الله بتو كده أي ضد كات كريه اللي دومين أي يوم هذا الله بابين أي هانتي اللي ببرني كده يعني له شركة كده عبرة سوون أقسم بور دعي قوان نضو وقوان كوحي قوان وحلاه وحي قوان لقى خير يمشى على هذا قوان نبضت بوها وقوان ولا تين بوها دل كان ودمانتين دوان رهذين إنا دوان ذي نرهذين إنا أنا مالك لكم مجرتو مالك لكم مجرتو doorashay ku jirta waxaan guud ahaan soo jeedinaya shacabka waa faray uu fariistay systemka yara fariistay hadii biyo soconaya ay fariistana wad garanaysa wax ka yimaado way khaaysan way qurmaan way xumaadaan waa inaynu dalka doorasho gelino waa in warbaahintu qayb ka noqoto dalka inuu doorasho galo weeyaan oo laba aragtiyoodba Soomaaliland isku hayo subax saaka qolo doonaysa in dalka colaado cusub laga abuuro oo seelac laga abuuro oo boorma laga abuuro oo buraan laga abuuro oo muddo kordhin dan moodaysa laakiin habeen hore markan buur ma joogina waa ka sheegay shalay markii dawlad Soomaaliyeed dalka ay jirtay wararkan lahayn anagu deynagu intee nalka wax iska duubsay anigaan hadlayaa imiga isku mid bay noos waqti baan hayno waxba kamaynaan anagu laagi warkii baan hayna qolo dhibaatooyinka jirtay iska indhatirisay dadka la leenayo shacabka la xasuuqayo dadka la qixinayo iska indhatirisay waxa helan may dawladdu boqolkiiba boqol kaan ku jiro يجيبتي جانت على سليلي ولا سعبيني قولنا ويدا قال طب بناك يقول ياد قولك كلام نبرك هو بدنينا بناك في الدو ويدا ونيين لكن صدح ذي بقى صدح ذي بقى مركي الدولة ما دي اللي هاي قحطية شيء إثيوبيا كور كينيا يو سفارة عالم كيس قوي مدين كي واحد دفاعي يكيد تكلم يكيس كيف ذي بقى وان ما عد رالي كوا بجيتة إن صدات عن أي نقطة رالي كوا بجيتة ماي قفلنا عليكم ها نبض انت انك كلمه افكك قاتبه غرانيا نبض واحد هاي وري ما جيريو خيل دبان ما جيريو وسير ما جيريو مدحوين جيري ما هي هذا دباته ابو لسانو هذا عيد كارس دباته دا انت سو دولودود با مدحدو دباته ابو شي كم هرين كو دوليبه دولده لا قوسن يو لسينيو ان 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 مغنغليو يو iyo guriyo la siinayaa de ayaa qahay laakiin maanta inaga qoosina ma haysano wallahi hargeysa iyo boorbiyo burca dhexdeeda inuu kuwada baqteen dhamaantiin hadda ka xishoon weydaan ummadu ka diin weydaan dhibaatooyinka koobaa bulshada kaasna qodob
قضب كلام وحكور إنسان وحلو حدود دنت جود والحراش حلو إيك دنت جودة والحراش مدحوين موسى معلمي يور رجال دورت وحياه ويسوي الحكم ده وحول هنتدي دولة السيرية اللي يبيها سوعلني واركي سو ورقة يا عيا قبل بس سوعلي قبل بس سوعلي كان سوعلي هي إلى محوري أتأمرون الناس بالبر وتنسون أنفسهم أنفسكم وأنتم تطلون الكتاب فلا تعقلوا حرمي إذا مدى الليبي حرمي عف مدى الليبي وحلي إسكاسي إسكوها ولي أو أنا كانوا قم هنقى يا مواطن محمد ظاهر لي هذا وحان تعالى نكاس والبحر في عبو سمعي والبعين تنان ولا عليك عصنية نكاس والبحر تسمعي نكا مواد كان محمد ظاهر إلا دولتي ورسي رأيو شغل أسسكو القامي وتغنبان مراني محمد ظاهر إنك معلك هذا تغنى سما نكاسي وربيع في عبو صوص هرا تلبى هي يودت كل جرسية أنت ميلود الحراشنا وحلاه دول كعدد داسكلا والله وبالله وطلاه مع المعلم كم ده ويمانا يا رجيس الحساب تك يدو لدني ما دام السنة والله يديك السوق اللي تور عم فوق يكدست أما قولي يكدست ما أنت واحد في عن نمك كان عصا تضع ورني بكو في لون ما ضوت كواي سانو بريس داعي باستا داعي ما قال الآن هو حمو dibaato oo dhan ayay dadkiina idinku dulqaataan maal gashadayaal bay isku haystaan ma aha maal gashadayaal maal gashada wax la yiraahdaa ninka intu kartoon soo iibiyo kartoonkiiga iyo maal gashada ma nima baa golay ugu dhaxiraadeen anaga oo intaas oo maal gashay sameeynaa ashuurteen lagu sameeyay waxa ku raad garan saar war idinku maal gashadayaal ma tidine waa nagi kartoona nagi iibsan oo naga karaysataan maal gashada wax la yiraahdaa ninka warshada tamaandhada intu keenay halka dhiga tamaandhadana beera ee tamaandhadii dibadda ka yimaysay aan kaga marna maal gashada la yiraahdaa مالك شدوا حلي رضا ملي حضن بطل لقى سوق رينا دبت مرت أيو أيو دين تبا كم خن دبا تظهر دن أدي كرك هي بلاي ده يو استروي ده أبي دو تولي دكتور بي دكتور ما درت هي عبد الله معمشا كان دكتور تقل لا إلى أكرم هي يعيش يقول أيو دين بقى كم خن ملي حضن راسك ودر سلطان ثا دبا دلوك سو سمي يبش ده ووحفر السم بلا إن ما درت إن كان عصدو العجل استعين تو مكينة دقو إن تقشي إنه أيو دين تكو صدره لأننا إنه ملح في عانه إنه وحاك غير رئيسنا إنه هلو مو ملح لك إنه تعالى كاسا مالك شد الله إرادة وحا مالك شد الله إرادة نيكا إنتو حوله إنه يدبر قويا نيكا إنتو لواتن حرال كاكوتو حوله وكلية تسوق سيلي دوغو تلقى لي سو سارة أو برو نكشا كابنا كينا الله إرادة مالك شد مالك شد وحا لإرادة نيكا عفرتن ورشدي دقاقة سمية أنا كسمية مالك شد دقاقة نيكا سود اليا بيت الله إرادة لكن نيكا دبتي كسود دوفينيا مالك شد ما هذا هذا العقد إنه قدر تان نادن تي قد خب أبطان أو تكفى إذا ستان دولة تلاع ولدي كسر علين دار ولدي كل حساب تام الدونا مالين أي سيستم كو هذا جال لدي الحساب تام الدونا على جيا بين سويدين سان دواء حلو معنا إنه محوك قفوي إن تصفي عن وحنا أدو فهم سنتي بارو مالين يايو هل عطبان نقول له أنت بدن نوارك تنو ونكو كريت ونه سيد المدح الله له حساب تام يو يعني كلاي ونكو كريت ونه ونكو كريت ونه ونكو كريت ونه قارق بار نسقاه سنة دستور كوع ورحل دباقو شقاء أنا هين تاكل أو كلاد ما قام كرام مشاريعنا ما قاعد أكره واسنة بدي حوينا وكل كان عسنا ما قال لي كرين تكشو مشاريع اللي لبوا بشعب كيس صدرت محمد المشاريع هو بعي لكن ما تقاعد ما يباهي إذا ما تون حكمين يا لكن ما أنت عند شعب عادي النقطة إذا كلام من النقطة حق بار لا يدينا كتر تمد هذا لقي كي صدرت ما دركتي أنا في هذا لك قالوا أنت ترتك لك قالوا يندد حق ما هذا ودستور كيف كورت مدي سوق بيه كورتي ميت. قدهان شر كان نوح كعب حياة. وشر نبضات. وشر دورشة. دل كاسينين ودورشة قالوا أي نوب عنا. سومال لاني تعدنا. وحن دي كوب باقي يا إن لا يلاريو. وحضر كيس عند دعو. قاعد يسعون يو. تد سيدا. إيه كتا. دباتو إنتي نوسو جرتان توسو يا تد ميل دبيرو هستان. وسعون يو تد فكابي سيدا. أيا إنت على كفتي. إيه كتا. أيا كوك على كتر دقيقة قدو دور كالجري. dadka ka waxa sameeyay reerkii halka ku shareenan baa mid ka kana ma ya ka faa'iideysta markay dhibaatooyinka caan kana dhacaan taalimiinti kuwa duluga kuwa dhibaatooyinka kuwa dhacayo umada ka shaqeeya imika systemka ya askartii ciidamada ka baqayde ayaa baalasha la bax kuwa sa marka dhacdooyinka caan ka sameenaya de kuma ku noola kara bal imika marka soo baxday saaka duu inay yaro inay nama yar yaro baqaya jira oo iPhone kaaga iyo kamaradaada ka warodada ku joogsada sababta nabadgelyadu ay muhiim inoogu tahay number 1 inoogu tahay ee number 2 inoogu tahay ee number 3 inoogu tahay in la ilaaliyo inta baaqi hadhay systemka hadhay inta Soomaaliland isku ilaaliya waa taasa tusaale oo walaalayaan qof waliba halku joogaa ka jiro
قف واللي بحال كو كيلالنا يا كيلاليو هدي اسبدلو يمادنا او دورشدا كو ادكانا اني دعدو ديسمبر تا تلدا يو غولها وكيلادونا وقاتو كوان سيي غورتدنا وخبا يان لا ورورن سند با كاري بيل هدي قبسدين ان هدي لماغو واخ لا يابا اني بسي عرودان باو يتو دونا انو غاركسدان صدر مامود وخما اني صدق مامود يسو دافساي انتانا وينو سمرينا adey wax ka soo bedelaan golaha wakiilada ku soo noqon golaha wakiilada marka ku soo noqoto golaha wakiilada su'aal buu isweydiin doonaa wuxuu oran doonaa ma sideeni hore ayaynu ku soconaa ma sidii guurtan qaadana hadii siyaasiinta iyo dadka kale ay daneenayaan sidii golaha wakiiladu ay saxtay de golii markii hore badde maadartay toddobaadkii xilliba ku meel mariyo wa fadhiya toddobaadkii baa lagu meel marinaya wax warwara malaha waa inaynu iska qabanno nimanka maadartay colaadii dhibaatooyinka nabaabulaya